یہ نوسی مسئلہ ہو چھ فوجان اجازت نینی در پڑے نشت لئے نو اگر نوسی بلو نشوا نو پا آغا وجبان اما اچانک پروگرام بجاور تر رجور شو عموماً دوتا او دے شابودین خان اتاق و بہر ما دا مشورہ در پڑیو دیر اثر رکلو تا اگا غلطی بھی نو ما غلطی تا سگرنیا شابودین خان غلطی لیا ما تا بینی چدا نظام الدین خان انتا شتا ضرورت نشتا اتا مرگر یوسف جیسی دا طول شتا نو اتا ضرورت نشتا نو اتا دغی وجہ نصر پاتے شوئے دے بلت وجہ نو زکا ما نظام الدین خان تاول چیز دغی خبری زواب زبطا ہوئی